السلام عليكم ورحمة الله وبركاته. معاكم أخوكم الشاعر محمد عبد الله المسمري. القصيدة هذه هي الثالثة ردا على الأحمري والسعودي والهندي، لأن احنا ما عرفنا وش أصله، لأنه كاتب الشعر الجنوبي. جاب قصيدة قبل 3 أيام من تاريخ اليوم، وشفت القصيدة وسمعتها رديت عليه، لكني لما دخلت مرة ثانية أنسخ منها أبيات عشان أجيبها مع القصيدة لقيتها ممسوحة، وسمعت انه استسلم ومسح كل المقاطع حقها اللي باليوتيوب. لكن والله يا الخاسي ماني مخليك انت واي سعودي الا لما يعرف قدر اهل اليمن، ولا بد من تاديبك انت واي شاعر ثاني، وانا جاهز للرد اي وقت من كبير ولا من صغير. المهم هو عارف ايش قصيدته وهذا ردي عليه. قلت في ردي: باسمك اللهم يا فارض صلاتك والصيام، باسمك اللهم يا فارض صلاتك والصيام، منزل الفرقان والجمعة وقاف والزلزلة، العزيز اللي يعز أقوام وهالك مقوام، مرتجأ من جاء وملجأ من دعاه ويسأله. قبل ما أقول القصيدة يا سلام الله سلام، ما تحن الميج ما حنت رصاص الجرملة، يوصل أهل العز والناموس والناس الهمام، لا رجال أهل اليمن أصل العرب والمرجلة، والتحية والسلام ما شن تمزان الغمام، خصها اللي مقترف في المملكة مخصوص له، ما نسيناكم ورب الكون لو صرنا حطام، اصبروا والصبر حكمة يا رجال القبيلة. بعدها قال اليماني ذا جوابي يا مرام، بعد ردك ذي كتبتي على القصيدة الأولى، افتكرتك بات توبي عن سبوب وعن شتام، بس هذا التربية حق الهنود كذ عاملة، بس ما تبغي تتوبي والمصيبة والملام، هل على بوك المجنسة وعلى من يابله، هات يا صدام اخوي السيف قرب للجام، بان لجمها وباقص اللسان ذي طوله، ما انت قد الشعر دامك ورع مشغول في الهيام، روح وارقص بعد راشد بالثياب المايلة، لا تهوجس خل عنك الشعر للناس العظام، البس الضيق وحل الثوب حقك بدله، جاهل التاريخ ما تعرف سواياه وكام، والغنى والفن والموضة فقط ذي حاصلة، قالوا لي استسلمت لكنك وربي ما تنام، إلا وانا في الراس حقك مثل جني داخله، لو ترفع على الفن راية بيضاء وتبكي كلمة دام، لابد ما خليك عبرها للشعوب المقبلة، بعثيك لكنها بشرط تفعل وثيقة والتزام، انك اذا شفت اليماني ان تقبل ارجله، فكر وخذ اسبوع في شرطي ورجع لي كلام، ان ما قبلت الشرط فالحل الوحيد السلسلة، اربط بها رجلك ويدك وحط في فمك لجام، لما تتوب انت وغيرك من كلام وقلقله، الله اعطاكم مال واعطانا رجوله والتحام، بلاكم الله فسق واعطانا مكان ومنزله، ليت نتولى عليكم يا خفافيش الظلام، يا عبيد اسيادكم يا اهل الذنوب والمرفله، لاجعل اهل المملكه عندي جميعا كالخدام، واقطع رؤوس الذي يرفع براسه وانفله، لو عرف هتلر بكم كان اجعلكم من اعدام، بس جاك المسمري هتلر وربي بدله، جيت تتكلم على من اصلهم عالي المقام، وانت جذرك يا سعودي ما لها اي الصله، نصكم بنقال والنص البقيه من اعدام، الهن الثلثين والشعب السعودي تكمله، احمد الله من جعلني من بلد تبع وسام، من بلد قحطان وسيف ذي يزن من يجهله، من رجال لا واجهت في الحرب ما عينه تنام، كل من يسبق وراسه قبل خيه يبذله، مسمري اصلي وربعي للحرايب والمهام، من رداع ذي منها تخرج رجالا باسله، لولا احترام الجار لا ندخل على الطايف ويام، وقصر اليمامه هو برج الفيصليه ننفله، جيشكم ذي قلت عنه يجعل الدنيا حطام، حرب صعدة كشفت كل الحقائق بوله، الجثث صارت حمايم والجمايم كالركام، كم يتامى يا مرم وسط الرياض متسولة، اسأل العربان عن جيش اليمن منذ القدام، كم حروب خضنا وكم خصم لقانا نسحله، اليماني لا ولد الاحمري بعد الفطام، بندقه والجعبه الميري هدية توصله، نركب على الشبحات والرشاشة 14 ضام، ولا غازينا نسحب المدفع بالجيب مطربله، قلت انكم تصنعون قنابل وصاروخ خسام، والله انك ضحكتني اللي تصنع قنبله، الهنود اجدادك اعرف يصنعوا صاروخ غرام، خاضوا حروب ضد باكستان يوم تفصله. أما السعودية فهي مثل المرض لا به جذام، ياكل ويشرب بس ما هم سوى ما ياكله. تصنعون ثواب دفة والشماغ ما بسام، والعقال اللي براسك مثل خيط الانعله. قلت عن اهل اليمن اهل المراقص والحرام، واليمن ساس العرب. قلت عن اهل اليمن اهل المراقص والحرام، واليمن ساس الشرف وانتم اساس المسفله. من عدن لا وسط صنعاء للحديده لا شبام، اليمن كامل ولا تلقى حدا متخاذله. ارجل الامه رجال اهل اليمن من اصل سام، واشرف الامه نساء اهل اليمن والحمد لله. دولتك فيها بلاوي نسال الله الختام، لو ذكرت افعالكم يشيب راسي كامله. الله بل العربان فيكم يا الوراعين النعام، تدعون النصر للاسلام وانتم تخذله. جثم عليكم حكم يا هندي وخلاكم بهام، مثل البهايم ما معاهن غير حب السنبله. العالم تحرر وانتم كالعبيد وكالخدام، لا حرية عندك ولا حتى صحف تتناقله. لا المشايخ عندكم لا قال كلمة حق وقام، يلقوا عليه القبض يرموا في السجون المهملة. شوف خالد الراشد ولا القضبان من عام لعام، شوف خالد الراشد ولا القضبان من عام لعام، دافع بكلمة عن رسول الله تربط أرجله. وابن العريفي شيخنا قالوا محرض بالكلام، يا رب فرجاء عليهم الظلم لا تمهله. يلعن أبوها عيشتي لا صرت عبدا للطعام، أموت جا وحر أفضل من حياة البهدلة. وختمها أسلم على من ربتك مليون سلام. الهند.